عجل وليڪ الفرج يا ڪاشف الڪرب عن وجه الحسين اڪشف ڪربي و ڪرب المؤمنين باخيڪ الحسين ٿئي اڄ احساس يتيمي دا. ٿئي اڄ احساس يتيمي دا. مين ڪيتو ايس تون قبل خيال مين سمجهيا ها ميڏي پيو the جا وو ميڏا وير سجاد جو نالي. وو اڄ سمجهه گيا وي پيو پيو هوندين هاء اڄ هوندا پيو ميڏا نالي ڪنهن the جرئت نه هئي ميڪون گهن ويندا اڄ وکريان قيد وچا. هو مين اون معصوم دا واقعا پڙهدا. هاء جيڪون تس اصغر the کا گئي جهڙي شمر دي ڊر تون بابي دي چپ ڪر ڪي درد ونڊا گئي. حسين جا ماتميو. ٽائيم ڪونه آهي علامه صاحب ويٺا آهن چند منٽ حسين جي ڏکي ڌيء جا ڏکا ڏکيا ويڻ پڙهان. حسين جا ماتميو هر مصائب خان ڪنهن مصائب خان ٻڌايو آ ته حسين کي 9 لک زخم هيا. ڪنهن ٻڌايو ته حسين کي 10 لک زخم هيا. حسين جا ماتميو ڪربلا کان وٺي شام تائين ڪنهن ائين نه ٻڌايو ته سڪينه کي ايترا زخم هيا. جنهن کي جنهن جي دل چوي ها نه حسين جي ڌيء کي اچي منهن تي چماٽ هڻي ها. زندان جي دروازي تي ويهن ها ڀيڻ ڀائر ٻئي. حسين جا ماتميو ڀيڻ ڀاء ويهن آ نه، ڀيڻ چيس آ ڀاء پنهنجا پير اڳتي وڌاء ته مان تنهنجي پيرن مون ڪنڊا ڪڍان. مولا فرمائي آ سڪينه تنهنجا ته ٻئي هٿ ٻڌل آهن، سڪينه تون ڪنڊا ڪيئن ڪڍندينء؟ روئي چئي آ ڀاء تون پير اڳتي وڌاء مان تنهنجي پيرن جا تريون چمان به سهي ۽ ڪنڊا به ڪڍان. اڌ رات جي ٽائيم يزيد ڪميني سجاد مولا کي گهرايو، سپاهي موڪليئي. سپاهي اڌ رات جو اچي سجاد جا زنجير هلايا. امام تڙپيو. سيد چئي ٿو، بنده خدا اگر منهنجو نالو نه پيو اچئي، قيدي ڪري سڏين ها، منهنجا زخم ڏکائي ڇڏين. حسين جا ماتميو، امام فرمائي ٿو، ڇو سڏيئي، ڇو اٿاريئي مون کي؟ هي ڪمينو چئي ٿو، سجاد توکي حاڪم وقت ياد ڪيو آ. امام فرمائي ٿو، اڌ رات جي ٽائيم. مولا فرمائي ٿو، هن وقت مون کي ڇو گهرايئي؟ هي ڪمينو چئي ٿو، سجاد حاڪم جو حڪم آ، هن مهل هلڻو پوندو. حسين جا ماتمي او بزرگ ذاڪر پڙهندا، ڪڙي جو ڪڙي سان لڳي ته نبي زاديون اٿيون. سجاد جي مٿون ڀڄنديون آيون. چون ٿيون سجاد اڌ رات جو ڪاڏي؟ مولا فرمائي ٿو امان مون کي حاڪم وقت ياد ڪيو آ. سجاد هي به ڪوئي پيشي جو ٽائيم آ. سجاد اڌ رات جو ٿو وڃي. امام فرمائي ٿو ڀاء سائڻ جنهن جو ڪوئي نه رهندو آ نه امان ان جي پيشن جو ٽائيم نه هوندو آ. حسين جا ماتميو ڏاڍو ڏکيو پهتو دربار ۾. هي ڪمينو تخت تي ويٺو هو. چئي ٿو سجاد اها جيڪا چئن سالن جي معصوم آهي اها تنهنجي ڇا لڳندي آهي؟ امام فرمائي ٿو منهنجي ننڍي ڀيڻ آهي. سجاد اها تنهنجي ڇا لڳندي آهي؟ منهنجي ننڍي ڀيڻ آهي. ڪمينو چئي ٿو سجاد مان ان جي لاء حڪم ٿو ڏيان وڃ ان کي اڪيلي زندان ۾ رکڻو آهي. ان کي وکري قيد ۾ رکڻو آ. جيڏي مھل وکري قيد جو نالو آيو، امام روئڻ شروع ڪيو. امام فرمائي ٿو، ڪمينا حيا ڪر يا وو منھنجي ڀيڻ مري ويندئي. ڪمينا حيا ڪر يا منھنجي ڀيڻ ڏکي آ. هي ڪمينو چئي ٿو سجاد مان حاڪم آ منهنجو حڪم آ تون هن کي کڻي زندان ۾ وڃ. 15 سپاهي گڏ ڏنئي. حسين جا ماتميو امام روئندو روئندو کڻي زندان جي دروازي تي آيو. جيڏي مهل زندان جي دروازي تي آيو سائڻ چئي ٿي سجاد ڇو گهرايائين اڌ رات جي ٽائيم. امام فرمائي ٿو، اما منهنجي ڀيڻ ڪاٿي آ؟ اما منهنجي چئن سالن جي ڀيڻ جيئن جو ڀاء جي ڀرسان بيٺي دامن هلائي چوي ٿي، ڀاء ڪهڙو حڪم آ، تون ڇو ٿو روئين؟ امام فرمائي ٿو، سڪينه مان چوندو هيومانء ڏاڍيان نه روئندو ڪر. ڀاء ٿيو ڇاهي؟ امام فرمائي ٿو تنهنجي وکري قيد جو حڪم آ. سائڻ چئي ٿي سجاد مون کي کڻي هل زندان. او سجاد تون نه رو سجاد مان مري ويندم ته خير آ. او سجاد جي تون مري وئين او منهنجي پڦين کي ڪير وطن پهچائيندو؟ حسين جا ماتميو امام فرمائي ٿو ڀيڻ ائين نه پهريون انهن پڦين کان موڪلاء. حسين جا ماتميو جيڏي مهل پڦين جو نالو آيو هر بي بي جي سامهون ننڍا ننڍا هٿ ٻڌئي روئي چوي ٿي مائيا ڪربلا کان وٺي شام تائين وڏا سفر هيا. مائيان جي منهنجي طرفون ڪائي غلطي ٿي هجي مون کي معاف ڪجو او مون کي حسين جو يتيم سمجهي معاف ڪري ڇڏجو. حسين جا ماتميو جيڏي مهل حسين حسين جي پڳدار پٽ جو آ سڪينه هلئون زندان ڀيڻ کي کڻي زندان جي دروازي تي آيو. سپاهي چون ٿا سجاد هن ڪوٺين ۾ ڪوٺيون ٿي ست ڪوٺيون هن آخري وڃي ڪوٺي ۾ ڀيڻ کي لاء پهرين ڪوٺي عبور ڪيائين ڀيڻ نه ڳالهايو ٻي ڪوٺي عبور ڪيائين ڀيڻ نه ڳالهايو جيڏي مهل چوٿين ڪوٺي ۾ آيو ڀيڻ جي ڳل ۾ ڀاء جي ڳل ۾ ڀاڪر پاتائين. روئي چئي ٿو سجاد مون کي اطلاع و سجاد ڏاڍي گرمي آ بلڪل انڌيرو آ سجاد مون کي اطلاع تنهنجي سهڻي ڏاڙهي به نظر نٿي اچي امام فرمائي ٿو ڀيڻ جي منهنجي مڃن آ تون شام جي زندان ۾ نه اچ. ڀيڻ جي منهنجي مڃن آ تون دربارون نه ڏسين آ ان وقت ڀاء جي ڳل مان ڀاڪر ڇڏيائين روئي چئي ٿو ٿي آهي اڄ احساس يتيمي دا مين ڪيتو ايسي تون قبل.